ایویں سݨدے رہندے ہو، بے ذات سید قبر حسین تے میرا ہتھ ہے۔ 47ویں قدم تے ذوالجناح کوں آپے پتہ نہیں لڳا، کلو سوار سراں دا آپے پتہ نہیں لڳا، وت رکا کیویں؟ بھڄدا ویندا ہا جو 47ویں قدم تے ذوالجناح دی واڳ چوں کالے برقعے والی بیوی دا ہتھ۔ بیوی آہدے، چادر چ جا کے ویندی رہی ہے، ذرا پچھاں تے ݙیکھ، میݙا بچڑا آلا ہے۔ حوصلے نال۔ بیوی آہدے، چادر ہتھ من بابا نمبر۔ بیوی آہدے، چادر چا کے ویندی رہی ہاں، پچھاں ݙیکھ، میݙا ٻچڑا لہہ ڳئے۔ جیڑھے لوک ساݙے تے اعتراض کریندن جو شیعہ حیوان دے قدم چمدن، نہ نہ بھئی، اساں پاڳل نہیں، اساں آپے نہیں چمدے، توڑی حیواناں واپس ولائے۔ حسین دے سامݨے آ کے زمین تے ٹکراں مارݨے شروع کیتے۔ سید آہدے، زمین تے ٹکراں کیوں مارے؟ آہدے، مولا میری غلطی نال لتھا ہووے تاں میں معافی منگݨ۔ او تیری ماں دی چادر جو کھاندا رہیا، میکوں اڄ آرام نال لہاویں، میݙا امناں دا پھلا۔ حوصلہ بھائی، نہیں کرݨا تساں اڄ برداشت۔ اے قبر حسین تے میرا ہتھ ہے، اڄ مجلس دا کوئی رنگ ہی وکھرا ہے۔ حوصلہ بابا نوکر، سید آہدے قربان۔ جذبات نہیں کرے تو۔ کیکوں آکھے؟ ٻول میݙے نال۔ کیکوں آکھیس؟ ذوالجناح کوں، مہربانی۔ حیوان آہدے، نہیں مولا، میں نہ ویندا۔ سید آہدے، وجہ؟ آہدے، میں حیوان ہاں، میری گواہی ݙیوݨ والا کوئی نہیں۔ شیعہ قوم آکھسی، حیوان آ، وفا نس کیتی۔ سید آہدے، زخمی ہاں، اوکھا ٹیم ہے، ہر کہیں کوں اجر ݙتے، تیکوں وی اجر ݙینداں۔ آہدے، مولا کیڑھا اجر ݙیندے ہو؟ آہدے، حسین ہو کے وعدہ پیا کرینداں، ذاکر اکبر دی شہادت پڑھسی، مومن اکبر دا جنازہ گھراسن، عباس دی شہادت پڑھیسی، لوک علم گھراسن۔ آہدے، حسین ہو کے وعدہ پیا کرینداں، شہادت میری پڑھیسی، شبیر تیری۔ اڄاں وی راضی نہ ہوئی ہووے، ݙاہویں دی دیگر ہوسی، 4 سالاں دی صاحبزادی ہوسی۔ او جیندے سر دے وال کھلے ہوسن، جیڑھی تیݙی واڳ اچ ہتھ پا کے آکھسی، ݙسا کیویں لا۔ حوصلہ، حوصلہ بابا۔ پڑھاں تے چھوڑاں وی ہݨ۔ پڑھاں تے چھوڑاں۔ کرو ہتھ کھڑا جیڑھے حلقے دے ماتمی ہو۔ پورا پنڈال ہک واری ہتھ چاوے۔ باقی امام حسین دی شہادت دے واسطے اگر اتھوں آکھو تاں میں روایت پڑھداں۔ اے قبر حسین تے میرا ہتھ۔ تساں اجازت ݙتی ہے چاچا جی تے میں روایت پیا پڑھداں۔ 20 صفر ہوندے سندھ وچ، جہلم ہوندے وی ہن، ہزاراں لوگ ہوندے، لکھاں لوگ ہوندے۔ میں برہم دی کرائی ہے 20 صفر سندھ وچ۔ میں ایہا روایت پہلے پہلے اتھاں پڑھی ہے۔ کتنے ماتمی ہن جیڑھے بے ہوش ہو ڳئے، جنہاں کوں ہسپتال چا کے ڳئے، گھوڑے پاسا لائے۔ اکبر دا بابا آہدے، جلدی کر پاسا چھوڑ، جلدی کر پاسا چھوڑ، جلدی کر پاسا چھوڑ۔ گھوڑا آہدے، کݙے ونڄاں؟ اکبر دا بابا آہدے، میکوں چھوڑ ݙے، ݙیکھ 9 لکھ میری دھی کوں مریندا پئے۔ سید آہدے، میکوں چھوڑ، میری دھی کوں رہݨ ݙے۔ مجبور نہ کرو باجی۔ اگر آکھو تاں اڄ پیو تے دھی دا سفر ݙساں، پیو سفر کیویں کیتا تے دھی سفر کیویں کیتا۔ دھی